حضرت عیسیٰ علیہ السلام سائیں ویندے پن رستے دے وچ خوبصورت پتھر پہ اللہ دے نبی عیسیٰ علیہ السلام جنلے پتھر ڈٹھے نے اتنا سونا پتھر سفید پتھر خوبصورت پتھر نبی عیسیٰ سے جنلے ڈٹھے نبی حیران تھی گئے اللہ فرمائے عیسیٰ تو حیران تھی نہ بھئی تو ہی پتھر کو سوٹی مار مند کو بیا حیران کر رہا اللہ دے نبی عیسیٰ علیہ السلام پتھر کو سوٹی مارے نے وہ پتھر دے ویچے ایک بزرگ بیٹھے سفید ڈاڑیے انگور دا گچھاؤ دے ہاتھے جے اللہ اللہ کرے دا بیٹے اللہ دی تسبیح بیان کرے دا بیٹے عیسیٰ علیہ السلام پوچھے نے بزرگو کتنا عرصہ تھی گئے تو اگو جو ان پتھر راندے پہ ہو عیسیٰ علیہ السلام آدھنا وہ بزرگ آکھے جو 400 سال تھی گئے میں کو میں پتھر رہنا پیا عیسیٰ علیہ السلام آدھنا اللہ توڑا نیک ہے اے نہ زنا کی تو نہ شرابہ نہ دنیا دی ہوا نہ غیبت کی تو نہ قیدہ قلعہ کی تو نہ شکوہ کی تو اے دوڑا نیک اللہ فرمائے میرا نبی عیسیٰ جی میرا اللہ آخری نبی بھیجے سا آمنہ دلال ہو سی در یتیم ہو دی میں آخری نبی دے گناہگار جرا امتی ہو سی میں اللہ میرے نبی دے گناہگار امتی جنلے دور رکا نماز نفل پر سی چاہ ہی 400 سال دی بدد ایک پاسے انہیں دور نفلی دا مقابلہ نہ کر سکتی او لوگو رحمت والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی تابعداری کرو آمنہ دے لال دی غلامی کرو قرآن تے عمل کرے سو جا ربی راضیے ادا حبیبی راضیے وے قرآن وڈا خزانہ وے قرآن وڈی جگیر وے قرآن جنے دے پلے ہوندے رب انہاں دے رلے ہوندے